जुरियत इमरान शिराजी, मोहम्मद सकलैन गल्लू साहब एक नामवर शख्सियत, उसके अलावा अल्लामा नासिर अब्बास नोहतक, काजी वसीम अब्बास, मलक मुख्तार हसन खोखर, नाहिद अब्बास जग व दीगर हजरात खिताब फरमाएंगे। बार मोहम्मद व आले मोहम्मद बुलंद तर सलवात। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हुसैनियत, हुसैनियत, यजीदियत, यजीदियत, बार मोहम्मद व आले मोहम्मद बुलंद तर सलवात। मुझको तेरी नमाज की आई नहीं समझ, सैयदजादे के बयान की मैं तर्जमानी कर रहा हूं। मुझको तेरी नमाज की आई नहीं समझ, जिसमें नमाज है वो प्यारा नहीं तुझे। मुझको तेरी नमाज की आई नहीं समझ, जिसमें नमाज है वो प्यारा नहीं तुझे। दलील दे रहा है मुर्तजिज के खून पे सजदा रवा, मगर मेरे अली का जिक्र गवारा नहीं तुझे। नारे हैदरी। अब आपके सामने जिस शख्सियत को दावत खिताब दे रहा हूं, इस बज़्म ज़ाकरी में वो कोई मोहताज तारफ शख्सियत नहीं। मैं दावत खिताब दे रहा हूं जनाब इज़्ज़त माब बैरुल मसाइब ज़ीनत सफ़े मातम नफीसुल बयान ज़ाकिर आले तहीर लियाकत हुसैन साहब, आप समानवाणा वो खिताब फरमाएंगे। इनके अलावा आपकी इतला के लिए अर्ज है कि जो जो हजरात इंशाल्लाह जिनसे आप तवक्कुआत वाबस्ता रखे हुए हैं, इंशाल्लाह वो अब आप यकीनन खिताब फरमाएंगे। ज़माना जनाब तो भी फजाइल भी पढ़ना है और मसाइल भी पढ़ना है। विलायत अमीर अल मोमिनीन दूते चंद जुमले फरमा सलवात पढ़ लो उच्च आवाज में। कोशिश जाकिर करेंदा है मैं चंगा पढ़ा, मैं कोशिश करेना मैं जी हो जी पढ़ा सुना नाले चंगा सुने। असा उस दौरे च आ गए हैं जेडे मेरे जे अकीदे वाले बंदे न, सानू तो 100 साल पहलू जमना चाहिदा ही। हुण मजलिस ते कोई नहीं आंदा, अगले पुछदे आन जिक्र किथे, हुण आ दिन जाकिर केड़ा केड़ा। जे दरावण है उहदा तारुफ ही नहीं करेंदा, जाकरा नाल तारुफ करा ते के जाने, जिक्र नाल तारुफ करा ताकि इज्जतदार बन जावे। अल्लाह दी ये इज्जत हैं ना,
جنہوں میرا لفظ چنگا نہیں لگا وہ قرآن سن لو، سبحان ربک رب العزت، حبیب تیرا رب تے عزت دا رب لائق تسبیح ہے۔ امیر المومنین فرمایا نحن عزت اللہ، ہم اللہ کی عزت ہیں، اللہ عزت دار سدائیں دے انہاں دا رب بن کے۔ انہاں دا رب صدا تے آدا ہے میں عزت دا رب ہاں۔ بندے نو ہی سوچنا چاہیدا ہے جے بندے دا پتر ہے تو تو عزت والیاں دا نوکر بن تاکہ تو عزت دار سڈیویں۔ چنگے رہ وے سو اپنے آپ نو وٹا لیو۔ معصوم فرمایا ریاکار کوئی بھی ہے، نہج البلاغہ چری وید پہ پڑھ لے، ریاکار بے عزت ہے کیونکہ اس دی کوئی عزت نہیں ہوندی، وہ تاں ریاکاری کرتا۔ جی تو سچو پساد لئی تاں ذاکرن والم دا ہے تاں میں دو چار ڈالے بنا لئی ساں جیڑے میں نو دادی دیون تے میرے نال بولن۔ اساں تاں ذکر اس واسطے کرنے آئے جتھے ونجنا ہے حسین علی بیٹھے حسن، سدا ایمان ہے اس مجلس دے اے ہاتھ چ اوے بندے آدن جنہاں دا فضائل علی دے الفاظ جلے دے خون تے اثر کریں دن منہ کھول پمدا ہے داد دے بڑی بڑی۔ سمجھن لگ گیا بندہ آپ نو نہیں سمجھیندا، ہوراں نو سمجھن لگ گیا۔ کیشا دا بنے ہویا ہے توں کئی نو سمجھن لگ گئے ہیں؟ دو قسم دیا مخلوقن زمین تے، ایک محتاج ہدایت، ایک صاحبان ہدایت۔ محتاج ہدایت دی ڈیوٹی سکول لاؤں شروع ہووے، درس پڑھدا پڑھدا عرب عجم مکاتے ہٹے تے واکھے میں عالماں، اوے محتاج ہدایت۔ اساں انہاں نو منے نے آئے کہیں درس نہیں گئے، بندیاں منواون دے بہانے کر لین، حسنین تختیاں لکھیاں، خط کہیں دا سونا ہے، جینو یہی تمیز نہیں رہی، حسنین دی تحریر سونی ودا دسے نہ، جہنم ایک دیوار اچی بولی ہو دا کیا جنت ہیں ہی مجدرو ذری اچیری، تے میں تا سجی ہویاں میں تا بڑے وڈے وڈے رکھے ہوئے نہ ہکے بکائی بیٹھے نہ، میرے کول نمرود شداد فیرونے بڑے وڈے وڈے جنہ دے نا تو دنیا ڈر دی آئی، ذرا تو اپنے حسن دی تعریف کر۔ جنت چپ کر گئی تے خالق جن کیا، جنت تو اپنے حسن دی گل کیوں نہیں کیتی؟ مالک میں کہیں دا نا لئی آن، خالق آکھیا جہنم جے لئی ہونا کہ نا میں سجی ہویاں تے کیڑی سونیاں، انہوں آکھ دے میں میرے حسن واسطے ایک حسین کافی۔
उस दीवार अपने आप नु आखे मैं कामिल इंसान हाँ सबक दे देव मुसल्ले ते बह के मेरा जुमला दुराई रखे मैं इंसान ही कामिल उस नु मने ना जिस दा कुरान अली होवे तफसीर मतूल होवे ये जेड़ा पहलू खला पढ़ना मैं 9 बजे तो बाद राती नहीं पढ़ सकता मतलब समझो तुहानू खला सुनाई ना मैं आप खला जागना भाई जरी जाग लई ते वत मजलिस शुरू करे बंदा एक आया 6वें इमाम नाल इल्म दा मुकाबला करन जंगल चो लगदा पिया ई डिठोस एक मकान जिहा इया कच्चा जंगल दा ते बंदे नु सड्योस मैं राणा है मैनू रहिना है वजना की दे के 6वें इमाम नाल इल्म दा मुकाबला करें बंदा मोमिन आई उस आख्या अगे तो ना मुरहाऊ हूं रही सा वेख लदी के रो गई गर्मियां जरूर हैं आ मेरे रले चार पाई अंदर पवा मैं डोरा मैं साड घट सुनना ओ सखे एडी गर्मी ते चार पाई अंदर ओ सखिया मैं मदीने रसूल दे पोतर नु आख्या आई 6वें इमाम नु जई दे नाल तू मुकाबला करन पिया वैना है मौला अनेर तूफान अमदन मेरा माल खड़ी वैंदा है मैनू लिबास नहीं लभदा कोई तरीका दसवा मैनू पहलू पता लग वे इमाम आख्या शहर दे बाहर वे काले रंग दा कुत्ता वदोसी ओनू आखे 6वां इमाम पिया दई उन्ने कर जिवें मैं चाहना हथ बन बहो दाद कट्ठी रुका रखो कैन पारसल कर दिव्या समझे कोई तूफान अनेर आऊए जो वे खला भजदा खला है ते अंदर बाहर मैनू वेदा है ये मैनू इतला पिया देंदा है राती कोई तूफान आऊए हुण तू तो पिया वैना मुकाबला करन तेरा इलम क्या आता है ना ही कोई नहीं तूफान दा उस आखिया चार पाई आई बाहर पा ला तो वत मैं तो अंदरू सड सुन नहीं सकता पूरी रात उत्तू गड़ा लांदा रहा पूरी रात मुसाफिर दी मंजी दे हेठ गुजर गई जेले जरी रुके दौड़ के बुआ खड़काए कह सड सुनना ही उन्होंने पता ही मेरे इमाम का दुश्मन है जरी रात गुजार तेन पता लगे दमी अलदे होया जे वेखे उसके सुना मुसाफिर रात किवें गुजरी उसका क्या पूरी रात बर्बाद होया उस उस मोमिन आखिया मेरी मन उस इमाम नाल मुकाबला न कर जिंदा कुत्ता तो जरूर ढेर आले में खुदा दी कसम है कुत्ते ही घट वद मिलदन जेड़े साइया पैर भी करेन हुण तां बंदे मुकरन लग गए ने कोशिश करे ना कोई थोड़ा घना सेटिंग नजर आती पई है कोई बुलारा उतेरे ही हो गया है ते एक रुबाई तू पढ़दा इब्तदा करे ना आया ते उज़्मा बीबी तू जेंदे हिस्से दे देनन तस्बीह तकदीस मलाइका सबूत सदाकत जमीला सिफात बल्कि अखा हकीम हिकमत अज थोड़ा आख्यम खतीब मिंबर सलूनी
بلکہ آکھاں دار الخلافہ عصمت ذریعہ نجات سین سیدت النساء العالمین بی بی شفیعہ یوم محشر بی بی غیورہ بے مثال بی بی بلکہ آکھاں قسیمہ فردوس بی بی سادے بندے ہیں ایک چنگے بھلے ذاکر دے گھر میں مہمان ہوں اس دے والد کتاب چاہی تے میں نے آکھے اس عزیز علامہ نے کیا خوب لکھیا ہے بتول دے بارے میں آکھے جی کیے لکھیا ہے اس آکھے ویکھ لا بجے لے اللہ بتول دا نور خلق کیتا نا جنہیں ملائکہ دیا ملائکہ کی آنکھیں خیرہ ہو گئیں کیا شان بی بی دا مقصد سبحان اللہ وہ تیرے منن علی بطولو سی جیڑی ملکہ تو بعد بنی ہے تو من میں نہیں من اور تا جو کتین بطول نو دعوت دے کہ ٹر گئیاں بطول قبول کر لئی اگو کٹھیوں گئیاں وڈیاں وڈیاں گھراں لیاں امیر عورتاں لیاں مرداں لیاں مال ہک دوجے نوں دسن واسطے بتول آ گئی جا نہ دی ویا ہے بتول نوں بہن دی جا نہ لبھی رسوا ہو کے ٹر ویسی عقل نہ رہیا عصمت اور ولایت و تطہیر دا جدا قدم آ ونجے اس لے کفر و شرک اپنے مقام تے متزلزل ہو ویندا بی بی نو جگہ ملی اٹھی کھلیاں واتے رال بین نا تا خیر دیا ہی گلنا ہوں دیا نا ایک نو دعوت ملی او دا کیا میرے شوہر کلو پورے ملک دی تجارت دوی اٹھی میرا عادل حکومت کلو تری اٹھی میرا جرنل کیا کیا گورنر کیا کیا سارے کل ہزاراں کنیزاں غلام کیا کیا اتنا سونا تریفہ کریں دیاں ساڑھی پورے ملک دی تجارت ساڑھے کولے ساڑھے بوئے تے فیصلے ہوں دن خوش آم دن اٹھی ہوتا کہ دعوت تبتول نوی دیمنی آئی مگر جن دا شوہر مزدوری کریں دے انہوں دعوت دے کے کے کرنا عصمت اپنے مقام تو بلند ہوئی اگر تو حق کے میں نے بلاونا میرے شوہر دی شان تو سائیوں کو جان دیوں یہ مزدور ہے بی بی آدھی میرے کل پوچھو میرا شوہر کون بی بی آدھی سرتاج مجیدہ دنیا تے میرے نال بول پہ آیا تو سوری ٹھیک ہو ویسی جو تو سچوپ کی تھی تو یہ ہی رہے ویسی پھر سنو بی بی آدھی سرتاج مجیدہ دنیا تے او سرتاج بی بی آدھی سرتاج مجیدہ دنیا تے اچھا نہیں کوئی موجود جواب جندہ ہر کردار مزمل بندائے یاسین بنے ہر باب بی بی آدھے قرآن قصیدہ آئید بالادہ جنت دے پتر نباب میرے شوہر دی کیری سکرے سو جیدہ چہرہ تکان سوا
عزت نہیں لگائی. بڑی مہربانی کیتی نے تھکے مکے سر نال بھی کوشش کیتی ہے ذکر واسطے زیب جوگا تھا. بس اج چار دی رات دو گلیں ہی سمجھ آ گئی تو مجلس پوری ہے. گل سنو یہ دریاں کناتا ہونی بندے لویں دن ٹینٹ لویں دن سامان کتنا مہیا کریں دن ذکر واسطے. یہ کدی حسین دے علی اکبر دی شادی کانا ہوندا اساں جو کٹھیاں کان خرچ کرے نے تے وقت مٹیاں تے بہ تے اچا رو کے لوگاں نوں اطلاع دینے آ اساں وسانا لیا چوں نہیں اساں انہاں نوں بدے رونے آ جنہاں نوں دھیاں دیاں قبریں گولڑیاں پئیاں. اج چار دی رات کل پنج دا دن نے ذری مدینے نگاہ کر کے ویک اج دو ہی رات علی دیاں دھیاں نوں ماں تو بعد جلے رات ڈھل پوے نا بطول دا ہک دکھ یاد رکھے اج ڈھلی رات تو بعد ماتم پہ ہوندو وے کوئی نوا پہ آدھو وے میرا لفظ ہی کو یاد رکھیں پچانوے دیں دی زخمی بطول کان دھی مسلحی پہن دی آئی تے ماں دی چادر نال چھان بنا تے انتظار کریں دی آئی اما مسلح تے باسی میں ماں تے چادر کرے ساں تے اج دوئی رات جل رات ڈھل دیئے نا مسافر شام مسلح پا کے ماں دی چادر بلند کر کے آدھی ہوندی آ میری نمازیں ماں آ میری شبے دار ماں میں تیرے کان چادر جائی کھلیاں گل ایک ہور ہی کر لواں میرے کوئی ترتیب نہیں ہوندی ایتھے کربلا دی آواز بلند ہوئے تو مینوں کوئی پتہ نہیں کہ پیا پڑھنا. دنیا دی ہر بچی یتیم ہوندی ہے ماں دے مرن تو بعد. کوئی بندہ ہے جیڑا میرے لفظ دی نفی کرے؟ خدا دی قسم ہے ماں جیندی رہے نا پیو مر ونجے یتیم سڑین دے نہیں یتیم ہوندے نہیں. ماں ایڈی مہربان ہوندی ہے سر اٹھا جا زمانے تے بطول پہلی بی بی ہے جیڑی ماں دے مرن تے یتیم نہیں ہوئی. بطول دا پیو ایڈا امیر تے بختاں لاہائی رسول جو ماں دے مرن تے یتیم نہیں ہوئی تے جدا پیو دنیا تو ٹریا ہے وہ چھڑا یتیم نہیں ہوئی بے وارث ہو گئی. انتظار کھلا کرے نا جیڑے لئی تیرے چ روحانیت نظر آئی میں اس لئے چار وین کرے سا اور انہاں تے میں دعا کرے سا میرے وقت ہی نہیں مجلس پڑھن دا پھر بھی رات دی جو تکلیف ہے علی دیاں دھیاں دی آگیاں بانیاں دے آکھے تے لیٹ بھی اٹھی کھڑا مت کوئی عمل بہن بھی را پسند چکرے. گل سنو سرگوتے آلے ہو قیم پیو دا ماں دا پوتر کھڑی پوے نا پندرہ ویہ سالہ تو بعد پتہ لگے او شہر اس پتر دے نام مشہور ہے پیو ماں مر گئے ہو میں تائی قبراں چ ٹھر وئی دن ساڈا کھڑے آئی پوتر آئی وت او دے نام تے شہر مشہور ہو گیا مینوں سمجھ نہیں لگی آل رسول دا قافلہ ترائے واری اٹھے ایک ویری مدینے چوں ایک ویری کربلا چوں ایک ویری شام چوں مدینے چوں ٹریا ہے تے علی دیاں تری نال کربلا چوں ٹریا ہے تے علی مولا دیاں تری دھیاں نال
شام چو ٹریا تائی وی علی مولا دیاں تری نال حسین دی غربت ویکھ مدینے چو ٹریا تا ایک دھی نکھڑ پئی کربلاں محمل اٹھے تا دوئی تو اس ٹر گئی کی بیٹھا سننا ہے میں کیڑی ذاکری کرا جو تن رومن آوے تے جلے تری بری شام دے بارو محمل اٹھے نے کوئی عجیب کنڈیشن آئی قافلہ او قبر تے آ کھلائے جنہاں دے زنجیر لتھے ہویا ہیں اس قبر تے آ کھلن جڑی اجاں پائی پئی آئی تے سجاد تو وت وت پچھدی آئی ہیں بھرا سنا تیرے قافلے چ کوئی قیدی تا نہیں ہے نہیں بہن کیوں پوچھنی ہے بی بی آدھی ہے مینوں قاتل تو ڈر لگدا ہے بھرا بہن دی قبر تے جان کے آدھا ہے سجاد وعدہ کریندا ہے ہر کوئی قید چھٹن تو بعد قیدی نہیں سڈیندا میں سجاد قیامت تائیں قیدی سڈیساں بہن آدھی ہے کیوں سڈیسیں بی بی آدھی ہے تائیں سیدہ دے سڈیساں جو میری بہن دے لائق ہے نہیں قبول ہو گئی اتنا ہی میں پڑھنا ہے کیو جا منظر ہو سی زندگی چ تیرا علی امام دو بری اچا رن ہے کوکا مار کے رن ہے پوچھو سمندوانے والا قدر رن ہے ایک بری تو اس لے رن ہے جلے بتول آکھیا میری قبر تے قرآن پڑھ نہ پڑھ تیری مرضی پہرا ضرور دے میں علی آدن مرن تو بعد پارا بی بی آدی ہے میں مرن تو بعد ہی ڈر دی راسا میں نو پیو دیا نوکرہ اینج مارے آئے میں قبر اچھی رون دی راسا علی کوکا مار کر انہیں بی بی آدی ہے میں نو رون دے پیو فرمایا نہیں میں کہیں اور غریب نو پیا رونا بی بی آدھی ہے کوئی مجرو وڈا غریب ہے علی رو کے آدھن تو 17 سال دی عمر اچ پیکے شہر اچ دفن ہو کے یعنی ہے میں قبر اچ لڑ دیاں میں اونوں پیا رونا جے دی عمر 4 سال ہو سی تے قبر تو اٹھین دیو ہے ماں ملوے کے آدھی کھڑی ہو سی میں تو آدھی کچھ نہیں لگ دی میری ایک بہن مدینہ انجے رہائی آئے جیوے آج میں نو شام چھوڑی وین رہے الحمدللہ سرگو دے آلے ہو قدیو جائی ذاکری کرن دی کوشش کیتی ہوئے علی دی تھی معاف نہ کرے ایو جائی ذاکری کران جو تینو ماری رکھاں تے پڑی رکھاں میں نہ اتنی دیر پڑھاں جلے تیری آنکھیں تے ہانج ایو جائی آوے جیڑی بطول نو لوڑے جلے پتر دے زخمہ تے ونج لاوے تے رسول دی تھی وال کھول کے آکے رومن آلے ہو میں راضی ہاں تو آلے اکھی دے پانی نال میرے غریب دے بدن دی رات رک گئی ہے راج رنیا ایسینی نان کی نگری چھڑے جیو اللہ بامیں چار وین سمجھا لیں تا میرا حصہ پورا ہو گیا شالا کوکا مارنا لے کدائیں اپنے غم میں چنا رومن جتنے تو رائے دعا کرے نا دنیا دا پہلا جنازہ ہے جلے جنازہ تے علی دھیاں پتران وعدہ رونا نہیں پتران دے موں تے ہاتھ رکھ گیا دے اچھا نہ روا ہے تواڈی ماں مدینے آلیا تو ڈر دی تباہے کے رو دیا ہی آدھی آئی اللہ حکت دے جا
ਧੀਆਂ ਪੁੱਛੇ ਨਾ ਅੱਲਾ ਤੂੰ ਇੱਕ ਕੇ ਮੰਗਣੀ ਆਦੀ ਆਈ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਪੁੱਤਰ ਮੰਗਣੀ ਆ ਜਿਹਦੀ ਤਾਕਤ ਜ਼ੈਨਬ ਤੇਰਾ ਬੁਰਕਾ ਬਚ ਬੰਨੇ ਜਦਨ ਦੀ ਅਲੀ ਦੇ ਗਾਲੇ ਚ ਰੱਸੀ ਪਾਈ ਨੇ ਡਰ ਪਈਆ ਮੱਥਾ ਜ਼ੈਨਬ ਤੈਨੂੰ ਪਾਵਣੀ ਪਵੇ ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਰਸਤਾ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਬਤੂਲ ਦਾ ਦੁੱਖ ਪੁੱਛਣਾ ਹੀ ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਬਤੂਲ ਦਾ ਦੁੱਖ ਦੱਸਣਾ ਹੈ ਦੁੱਖ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਦੁਆ ਪੜ੍ਹ ਕੇ ਰੋਵੇ ਦੁੱਖ ਉਹ ਹੁੰਦਾ ਆ ਅਲੀ ਤੂੰ ਪੁੱਛੋ 19 ਰਮਜ਼ਾਨ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਹੈ ਜ਼ਖਮੀ ਅਲੀ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਆਦਨ ਹੱਸਣਾ ਹੈ ਮੈਂ ਕਹਿਣਾ ਆਪਦੇ ਮਰਦਾਂ ਚੋਂ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਆ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕਿਵੇਂ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਅਲੀ ਆਦਨ ਮੈਂ ਵੇਖਦਾ ਰਿਹਾ ਲੋਕ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਮਰੇਂਦੇ ਰਹੇ ਯਾਦਲ ਪਸਲੀਆਂ ਭਜਦੀਆਂ ਰਹੀਆਂ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਆਉਂਦੇ ਰਹਿਣ ਲੋਕ ਚੈਬਕ ਮਰੇਂਦੇ ਰਹਿਣ ਮੈਂ ਵੇਖਦਾ ਰਹੀਆਂ ਰੋਜ਼ੇ ਦੇ ਰਾਤ ਕਰਕੇ ਦਜ਼ਾ ਬੁਲੰਦ ਦਜ਼ਾ ਬੁਲੰਦ ਹੋਈਆਂ ਨੇ ਹਸਨਾ ਇਹਨਾਂ ਆ ਗਏ ਬੀਬੀਆਂ ਦੀ ਹਸਨਾ ਇਹਨਾਂ ਆਵਾਜ਼ ਗਈ ਹੈ ਆਦਨ ਅੰਮਾ ਨਾਨਾ ਬਿਲਾਲ ਆ ਗਿਆ ਬੀਬੀਆਂ ਦੀ ਨਾਨੇ ਨੂੰ ਆਖੋ ਇੱਕ ਵਾਰੀ ਵਾਤਾ ਜਾਣ ਇੰਜ ਦੇਵੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਪਿਓ ਨਾਲ ਵਸਦੀ ਆਇਆ ਬਿਲਾਲ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਲਿਆ ਹਸਨੈਨ ਭੱਜ ਪਏ ਨਾਨਾ ਸੁਰਜ ਕਾ ਘਰ ਸਾਡੀ ਮਾਂ ਦੀਆਂ ਮੁੱਠੀ ਗੁੱਡੀ ਹੋਈਆਂ ਮਿੱਟੀ ਤੇ ਆਦੀ ਰੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਨੌਕਰ ਵਸਦੇ ਪਏ ਅਜ਼ਾਨ ਕੂਫੇ ਤ੍ਰੀਜੀ ਅਜ਼ਾਨ ਕਰਬਲਾ ਹਰ ਕੋਈ ਆਦਾ ਕਰਬਲਾ ਲਈ ਅਜ਼ਾਨ ਔਖੀ ਆਈ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਕਸਮ ਇਨ੍ਹਾਂ ਤ੍ਰੀਆਂ ਅਜ਼ਾਨਾਂ ਤੋਂ ਚੌਖੀ ਅਜ਼ਾਨ ਔਖੀ ਆਈ ਇੱਕ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਦੂਆ ਦੀਵਾਰ ਤੇ ਚੜ ਕੇ ਬਾਕੇ ਅਜ਼ਾਨ ਖੜਾ ਦਿੰਦਾ ਹੈ ਲੋਕ ਜੁਮਾ ਪੜ ਕੇ ਨਿਕਲੇ ਨਾ ਹੱਥ ਨਪ ਕੇ ਆਦਾ ਜਨਾਜ਼ੇ ਚ ਰਲਾਓ ਉਨੇ ਇੰਜ ਹਟਾਇਆ ਬਾਕਰ ਜ਼ਖਮੀ ਆਈ ਸੈਯਦ ਦਾ ਬਾਬਾ ਜੈ ਨੂੰ ਸਦੇ ਨਾ ਜ਼ਖਮੀ ਕਰੇਂਦਾ ਮੌਲਾ।